ጭሚ ጨጣ ታይ አጉ ብቻ ਸਰਦਾਰ ਫਖਰੇ ਆਲਮ ਹਾਂ Thank you.
ولا شکل پیا جی ماں ہے تو گل ہی کر دی نا ندیم ندیم تو دیکھ کر رہا ہے تو یہ پھر بھی شک ہے یار پلیز تو میں نے دیکھا ہے انا کے کمرے میں جاتا ہے اے تو کمرے میں آ رہے ہیں سے کیا ہو گیا لنک ہی نہیں ہے کمرے میں وہ سیکشن ہی نہیں لگتا کہ کم بن رہا ہے ਅਤੇ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੋ ਮੈਡਮਾਂ ਕੋਲ ਮੈਂ ਇਹਦੇ ਬਾਰੇ ਸੁਣਿਆ ਹੈ ਦੂਜੀ ਮੈਡਮ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸੁਣਿਆ ਹੈ ਦੂਸਰੇ ਕਲਰ ਮਾਰ ਕੇ ਲੈ ਆਏ ਇਹ ਵੀਡੀਓ ਬਣਾਈ ਹੋਣੀ ਨਦੀ ਇਹ ਸੁਣਨਾ ਐਸੇ ਥੋੜ੍ਹੀ ਪੜਾਤਾ ਹੈ ਓਪਨ ਉਹ ਜ਼ਮੀਨ ਦੀ ਬਾਬਾ ਜੀ ਕਿੱਥੋਂ ਮੈਂ ਪੁਰਾਣੀਆਂ ہلکا سا بیلچا مار رہی ہے آدھی آدھی انچی کی مٹی بھی نکالتا تو سونا نکالا میں کہتا تھا مطلب خان صاحب کو بولے ابھی تم لوگوں نے خود ہی تو بتایا یار ابھی Thank you.
हाँ।